صفحہ 127. ما يقوله الطالب للمعلم في الصف. ما يقوله الطالب للمعلم في الصف. درسنا اليوم كلمات يقولها الطالب للمعلم في الصف. ما يقوله الطالب للمعلم في الصف. طالب علم استاد سے کلاس میں جو باتیں کہتا ہے، جو کلمات کہتا ہے، ان کے بارے میں جو ہے یہ سبق ہے. ما يقوله الطالب للمعلم في الصف. عفوا يا معلم أريد أن أشرب الماء. عفوا یا معلم، معاف کیجیے گا اے استاد. اريد ان اشرب الماء یعنی اريد شرب الماء، میں پانی پینا چاہتا ہوں. عفوا یا معلم اريد ان اشرب الماء. اريد شرب الماء. اريد ان اشرب الماء. اريد ان اشرب الماء مثلا انت عطشان واريد ان تشرب الماء والان تريد الذهاب الى الماء. وهذه الكلمات وهذه الجملة وهذه الكلمة سوف تقول للمعلم. عفوا يا معلم أريد أن أشرب الماء، میں پانی پینا چاہتا ہوں. جب آپ کو پیاس لگے اور پانی پینے کے لیے آپ جائیں. معذرة يا أستاذ أنا عطشان وأريد شرب الماء. كلاهما نفس الشيء، دونوں ایک ہی چیز ہیں. معذرة يا أستاذ، معذرت کے ساتھ. انا عطشان، عطشان پیاس ہے، مجھے پیاس لگی ہے. واريد شرب الماء، اريد ان اشرب الماء یا واريد شرب الماء، دونوں کا معنی یہ ہے کہ میں پانی پینا چاہتا ہوں. کرما یا معلم اشتد حصری واريد الذهاب الى الحمام. اشتد یشتد یعنی اشتداد یعنی سخت ہو جانا. اشتد سخت ہو گیا. حصر کہتے ہیں پیشاب وغیرہ روکنے کو، سمجھ آئی؟ یعنی اشتد حصری یعنی میرا پیشاب جو ہے بہت سخت ہو گیا، یعنی بہت تیز کا پیشاب آ رہا ہے. واريد الذهاب الى الحمام. اريد اراد يريد ارادہ چاہنا. الذهاب ذهب يذهب جانا. اريد الذهاب میں جانا چاہتا ہوں. الى الحمام واش روم. کرما یا معلم یعنی کرم کیجیے گا. اشتد حصری واريد الذهاب الى الحمام. الجملة الرابعة عفوا یا استاذ اريد الذهاب الى الحمام. یعنی آپ دونوں جملہ کہہ سکتے ہیں. اشتد حصری گویا کہ اپنی بات میں جان پیدا کرنے کے لیے نا بہت زور کی لگی ہے. اشتد حصری واريد الذهاب الى الحمام یا عفوا یا استاذ اريد الذهاب الى الحمام یعنی میں واش روم جانا چاہتا ہوں. لطفا یا استاذ نظری ضعیف فهل اجلس قرب السبورة. نظر ينظر دیکھنا. نظری ضعیف، ضعف یضعف کمزور ہونا. نظری ضعیف میری نظر کمزور ہے. نظری قوی نظری ضعیف. فهل اجلس قرب السبورة کیا میں جو ہے وہ بورڈ کے قریب بیٹھ جاؤں. فهل اجلس یعنی فهل لی ان اجلس قرب السبورة. هذه سبورة بورڈ. السبورة یعنی قریب بعید. قرب السبورة بورڈ کے قریب. فهل اجلس قرب السبورة کیا میں بورڈ کے قریب بیٹھ سکتا ہوں. فهل اجلس یعنی فهل اجلس کیا میں بیٹھ جاؤں. قرب السبورة یعنی بورڈ کے قریب. هل تسمح لي بالدخول في الصف يا شيخ. هل تسمح لي بالدخول في الصف. سمح يسمح سمحا اجازت دینا. هل تسمح لي کیا آپ مجھے اجازت دیتے ہیں. بالدخول في الصف کلاس میں داخل ہونے کی. مثلا الطالب اذا تأخر كثير الآن وهو واقف على الباب ويطلب السماح ويريد أن يدخل إلى الصف في الصف الآن وهو يسمح يعني يطلب السماح من الأستاذ ويقول هل تسمح لي بالدخول في الصف.
معذرة يا أستاذ ما فهمت هذا الدرس. الطالب إذا لم يفهم الدرس یعنی اس کو سبق سمجھ نہیں آ رہی. لا يفهم الأستاذ يدرس ولكن الطالب لا يفهم وهو إذن يقول پھر وہ کہے گا معذرة يا أستاذ ما فهمت هذا الدرس میں یہ سبق نہیں سمجھا. ما فهمت هذا الدرس ما فهمت هذه الكلمة یہ کلمہ نہیں سمجھا. ما فهمت هذه الآية ما فهمت هذه الجملة. عفوا ما معنى هذه الكلمة ما معنى هذه اس کلمے کا کیا معنی ہے؟ ایک لفظ ہے هناك كلمة ما فهمت معناه اس کا معنی آپ کو سمجھ نہیں آیا. الآن أنت تسأل الأستاذ وتقول ما فهمت هذه ما معنى هذه الكلمة اس کلمے کا کیا معنی ہے؟ لم أفهم هذه العبارة فأرجو أن تشرحها. هناك مثلا عبارة لم أفهم يعني ما فهمت هذه العبارة فأرجو أن تشرح. رجاء يرجو امید کرنا. فأرجو أنا أرجو أن تشرح. شرح يشرح کھولنا واضح کرنا بیان کرنا تشریح کرنا. یعنی لم أفهم هذه العبارة اس عبارت کو میں نہیں سمجھا امید کرتا ہوں کہ آپ جو ہے اس کی تشریح کریں. لم أفهم هذه العبارة فأرجو أن تشرح يعني أنا أرجو منك أن تشرح. لم أفهم هذه العبارة. الأستاذ حينما يشرح العبارة والطالب سوف يفهم. عفوا الخط صغير فأرجو أن تكبره. الأستاذ يكتب على السبورة وكتابته صغيرة جدا. مثلا هذه الكتابة كبيرة أنت تستطيع أن ترى من بعيد ولكن الخط إذا كان صغير هل تستطيع أن تراه؟ لم أستطيع. أنا لا أستطيع أن أراه. الطالب يقول الخط ضعيف يعني الكتابة صغيرة الخط فأرجو أن تكبر. يكبر تكبير معناه بڑا کرنا. یعنی الخط صغیر خط چھوٹا ہے میں آپ سے امید کرتا ہوں کہ آپ اس کو تھوڑا بڑا کر دیں. چھوٹا بورڈ میں لکھا ہوا ہوگا نا سمجھ نہیں آئے تو آپ کہیں گے الخط صغیر فأرجو أن تكبره. نسيت كتابي في الخزانة فهل آتي به. نسیہ ینسا نسیان بھول جانا. نسیت کتابی میں اپنی کتاب بھول گیا. فی الخزانہ الماری میں. هل آتی به کیا میں اس کو لے کر آؤں. اتا یاتی آنا اس کے صلے میں جب با آتا ہے اس کے وقت معنی بن جاتا ہے لانا. مثلا انت نسیت کتابک فی الخزانہ فی الغرفہ. جاء الأستاذ في الصف حين هناك تذكرت أن الكتاب قد نسيت في الخزانة. الآن أنت تقول وتسأل الأستاذ وتقول نسيت كتابي في الخزانة. وجمع خزانات فهل آتي به. فقدت قلمي فهل أشتري الجديدة. فقد يفقد گم کرنا. فقدت قلمي میں نے اپنا قلم گم کر دیا. میرا قلم گم ہو گیا تو کیا بولیں گے فقدت قلمي. فقدت كتابي فقدت محفظتي. فهل أشتري الجديد. اشترى يشتري اشتراک کا معنی خریدنا. فهل أشتري الجديد کیا میں نیا خریدوں. لقد نفذ الحبر سیاہی جو ہے وہ ختم ہو گئی. فی القلم قلم میں. فهل أعبئه نفذ ينفذ ختم ہو جانا. حبر سیاہی کو کہتے ہیں. عبأ يعبئ التعبئة اس کا معنی ہوتا ہے برتن میں کوئی چیز ڈالنا. فهل أعبئه یعنی کیا میں سیاہی بھر دوں. معذرة كيف نعبر هذه الجملة باللغة العربية. مثلا یعنی كيف نعبر هذه الجملة باللغة العربية. اس جملے کو ہم عربی زبان میں کیسے بولیں گے. تو اس کو یعنی اس طرح یعنی آپ بولیں کوئی اردو کا لفظ ہے آپ کہیں اس کو عربی میں کیسے بولیں گے تو اس کے لیے عربی کا لفظ ہے معذرة كيف نعبر هذه الجملة باللغة العربية. عفوا يا معلم يكفينا هذا القدر من الدرس. یعنی يكفينا هذا القدر کافی ہے ہمارے لیے اتنی مقدار سبق کا. يكفينا هذا القدر من الدرس.